وش اتکے یاسر کریم بلوچ یوٹیوب چینل ءَ۔ جی چاروکاں، مرچیگیں ویلاگ، شما گندگا ئے، کتاب ءَ ایراں۔ گڑا مرچیگیں ویلاگ توکا ما وتی کتاباں سپا کناں و شمارا پیش داراں من کرا کجام کجام کتاب ہستاں۔ جی چاروکاں، ہرچ 6 ماہ ءِ سرا، 7 ماہ ءِ سرا، کدی 5 ماہ ءِ سرا ما وتی کسانکیں لائبریری کتاباں کشاں و سپائش کناں و پدا ایر کناں۔ دنز نہ آں، بلے پدا بھی ما سپائی کناں کہ ما عادت کتا ہر 6 ماہانی سرا یا کہ 5 ماہانی سرا کتاباں وتیگاں سپا کناں۔ ما کسانی ءَ چہ بگر تاکہ مرچیگا، منا اے کتاب بلوچی وانگ ءِ شوق چہ کسانی ءَ بوتا۔ کسانی ءَ چہ ما وھدے کہ وانگ زانتا، گڑا منی لوگ تا کتابے بوتا، ما ہما ٹیم بیگاں کتاب وانان ءَ پیداکاں۔ من کرا بازیں کتابے ہستیں و بازیں کتابے نیستیں۔ کسے منا کتاب داں گڑا من گما رابطہ بکن، منی انسٹا چی رابطہ بکن۔ او ما آنی کتاباں دست گراں۔ ما کتاب ءَ واناں اور کتاب ءَ زیادہ چھیڑ چھاڑ نہ کناں۔ او کتاب ہما وڑا ماشاءاللہ، تاک ہما وڑا، باز مردم کتاباں زوری بارے چہ تو وانیتے، بلے کتاب ژند و پنداں۔ او کسانی انچو بوتا من کر کتاب بار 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 وانتا۔ مرچی من کتابانی سپا کنگا اتاں، گڑا دلا گوشت، اچھا، اے کتابانی سپا کنگ ءِ ندارگا ما سیو بکناں وتی کرا۔ گڑا ما ہمشی یک ولاگے بنائینگاں، کتابانی سپا کنگ ءِ استیں ندارگا یک ولاگے شکلا وتی یوٹیوب چینل ءَ ایر کنگاں۔ منا امید ہے کہ شمارا دوست بیت۔ جی چاروکاں، اے تیلی ءَ من دیما ایراں، پیسرا ما کتاب انچو سپا کتگ، الماری کتگ، نوں من ارادہ کتگ کہ کتاباں چار چار پنچ پنچ کتاب یکجا کناں و تیلیا کناں، بند کناں، الماری توکا ایر کناں کہ گڑا تک دیرا سپا کناں لوٹاں، مطلب اگر نوں من 6 ماہ سر سپا کتگاں یا 5 ماہ سر سپا کتگاں، گڑا نوں اگر تیلیا بکناں گڑا کم سے کم سالے، سالے 2 ماہ 3 ماہ چہ سپا کنگ نہ لوٹنت۔ من وتی کتاب پیک کتاں و تیلی تا پمیشکا پیک کتاں کہ تیلی تہا گڑا مطلب تو 2 سال بعد، 2 سال چہ پد تو آیاں استیں بکشے گڑا کتاب ہما وڑا باں۔ جب منا ضرورت بی، ہر وقت کہ ضرورت بی ما کتاباں کشاں وتی ہما کہ وانیں کتابے ما آئی واناں و پدا ہما وڑا تیلیا کنانے۔ و کتاب منی محفوظ باں، کتاب دنزا چہ بچاں، دگہ دا کچرا مچرا یا چہ بچاں۔ اشت منی مرچی ولاگ، ودارا بے دیمے ولاگے۔